بسم الله الرحمن الرحيم واقسموا قسمنا كيدي بالله بالله باني جاد ايمانهم باخ قسمنا لا يبعث الله چپورت بنکی الله من يموت واغسوک چمردیم بلا ولنا وعدا عليه حقا وعدد الله درشتيا ولكن اكثر الناس لیکن زیاد خلقنا لا يعلمون نپوئیگیم ليبين لهم الذي دي پارا چخکارشی بیان شدیتا آغا مسئلے یختلفونا چه اختلاف کو دی فی پاغی کی وليعلم الذين دي پارا چپوشی آغا کسان کفرو چی کفر کرده انهم کانو کاذبین چی یقیناً دی دروغ جنا انما قولنا یقیناً وینا زمنگا لشین ببارد یوشکی ذا اردناو کل چی رادو کمنگ داغی ان نقولا دا چوایو منگا لہو دی سستا کن شا فیکون موجود شیم والذین وغکسان حاجروا ججرت کو فی اللہ فلارد اللہ کی من بعد ما پس داغنا ظلمو چی ظلم اکڑش پدی باندی لنبوینهم خام خازیب ورکم دیتا فی الدنیا پا دنیا کی حسنتا خستا والعجر الآخرت او خام خاجر دا آخرت مزدوری دا آخرت اکبرو دیر لویدا لو کانو یعلمون کاش کدی پویدلیم الذین آکسان صبرو جی صبر کرده والا ربیم او پرخ پلبانی یتوکلون توکل کئی وما ارسلنا نذر علی گلی منگا من قبل کا مخکستانا الا رجالا مگر سڑی نوحی الیم وحی کڑی و منگ دیتا فاسألو اہل الذکر تپوسو کا دخاوندانو دیلمنا ان کنتم لا تعلمون کچرت تاسو نپوئی گئی